Navenda Werziş û Lawê di Mêrgesorê hesta bi kirine va xuleka topa bale bo 16 tîmêt beşdar bûye di sinûrê îdara Soran piştî hevrikeka dijwar di navbeyna van 16 tîma de her du tîmêt Dêrizya û Lêremîl geşne yariya kotayê yan tîpa Lêremîl şap sê gêma beramber çine serkeftinê dest xwe vebînd û bibîte qaramana vê xulê. سەرەتا دەستخۆشی لە ناوەندی وەرزش و لاوانی مێرگەسۆرەکەی کە هەستان بەکردنەوەی خولێکی تۆپی بالە بۆ 16 تیپی سنوورەکە ئەمەش وەکو تیپی بالەی لێڕەمیر نوێنەرایەتی شاری خەلیفان قەزای خەلیفان کرد بەشدار بووین لەو خولەی بە سوپاس لۆ خوای توانین بگەین یاری کۆتایی لە یاری کۆتاییش ڕووبەروو برایانی دێرزی بینەوە توانیمان بە سێ گەیمی بەرامبەر یاریەکە بینەوە پیرۆزبایی لە خۆمان و لە هەموو گوندی لێڕەمیر و هەروەها قەزای خەلیفان بەگشتی ئەەکەین ئەو جۆرە خولانە شالە بەردەوام من تەنها وەکو بانگش هەلبژاردن نەبی گرنگە لۆ لاوان لۆ ئەوەی زیاتر پەرە بە توانەکانی خۆیان بدەن. پاڵپشتی و هاوکاری قایمقامیەت قەزا مێرگەسۆر هاتی ئەنجامدان گشتی لەوێ خولی 16 فەریق بەشدار بوون لە ساستی ئیدارە سەرخوا سۆران کو فەریقا لێڕەمیر دیگە فەریقا دێلیزە گەشتە نیهای پیرۆزبایل هەردوو کات کێمە پیرۆزبایل فەریقا لێڕەمیر کرد و توانی ئەv نازناوە بدەست بینی و ئەمە ئومێد دکەین ساڵێ داهاتی گرنگی زیاتر وەرزشێ بدەن تایبەتی توپا بالای کو راستی مە یارزان زۆرت باشێ تێ کو نمونە لەسەر ئاستی پارێزگا هەولێرێ.